navanda në qeni Orient News bulletin e kurdije varbashu dhe spike dhe sër në që. Gola pëfqinan dhe navqeja Azazi Berfreh dhe ba u fërrukejn Rusia kem gjarë, bargehin Daeshe le gjëra busi armash dhe ke. Asa ishin kamishlo dest bëgërtëna gjëvanin kërdike u le hëvleri xo pëshandan le dëgji partija pëjede. Putin da khwaza havditina Erdogan qabul nakir u Faransa bahsa tablibuna rejima Suri da shari Daesh da dike. Hezin Suria Demokratik da khuyaniya ka daragi handana ku hezin ve irishi Jabhat al-Nusra wa Ahrar al-Sham bebar nafşeya Greda Yahrima Azaz ya varad kirina. Navenda ragihandina hezin Suriye Demokratik li gundawariya Bakuri Halebê di xuyaniyeke de ragihandine ku çekdarên El-Nusra û Ahrar el-Şam êrişî her du gundên Keştiar û Tenb yên girêdayî Ezazê kirine. Di şer û pevçînên navbera her du aliyan de hejmarek çekdarên her du elrêxistinin ên El-Nusra û Ahrar el-Şam hatine kuştin. Her wisa tanha şer û pevçûn di navbera her du aliyan de li derdora Ezazê berdewam e. Di berdewamiya êrişên bi ser bajarokê Til Arnê de dohdanê şevê dîsa çeteyên Daişê bi mûşek, top û hawinan êrişî navenda bajarok kirine. Li gorî hin çalakvanan dana diyarkirin ku çeteyên Daişê ji duh ve bi tundî bajarokê Til Arnê bi hawin û tangan armanc dike û hewl dide ku ji aliyê bakurî bajarok derbas bibe te ku bajarok bi tevahî kontrol bike. Lê ji aliyê xwe ve şervanên Kurd bersiva wan êrişan bi tundî dan û li gorî heman çalakvanan ku hejmareke ne diyar ji çetayan kuştî û birîndar ketine. Lewma çeteyên Daişê ne çar man ku ji aliyê bakurî bajêr vekşin. Nûçegihanê Orient News li gundewarê Kobanî da diyarkirin ku firokeyên Rûsî duhdana êvarê bargehên Daişê li Rojavayê Çemê feratê nêzîkî bajarê Cerablûsê topbaran kirin. Nûçegihanê me ragihand ku duh ji demijmêrê şeşê êvarî ta demijmêr heft û sih xulekî firokeyên şer yên Rûsî navçeyên derdora Çemê feratê navçeya Mihr Sirêsat Cerablûs Tehtanî û kopriya El Awên bi tundî topbaran kirine. Li tizayanerî derbarî ziyanan nehatine bi destxistin. Hêjayê gotine ku ev yekemîn car e firokeyên Rûsî xalên rêxistina Daişê li derdora Çemê Ferat û navçeya derdora Kobanî topbaran dikin. Her li gundewarê Herêma Kobanê zarokekî 11 salî di encama teqîna mayînekê de jiyana xwe ji dest daye. Hin çalakvanên bijîşkî ji Kobanê ji Orient News re ragihandin ku li gundê Ewênê yek û dikeve rojavayê gundewarê Kobanê de mayînek ku ew di dema şerê Kobanê de ji aliyê çeteyên Daişê ve hatibû çinîn di zarokê bi navê Cemal Ibrahim Derwiş temen 11 salî de teqiyaye û wî jiyana xwe ji dest da. Hêjayê bibirxistinê ye ku piştî herêma Kobanî ji Daişê hatiye rêzgarkirin bi dehan welatiyên sivîl bi sedema teqîna mayîn û bombeyên ku ji ber şer mabûn jiyana xwe ji dest dane. Belê temaşevanê hêjayê ji bo zanyariyên bêtir em niha berê xwe bidin Kobanî û li gel me ya rojname van Zara Mistok ek Zara tu bixîratî vê bultenê ev e yekem car e ku Rûsya bargehên Daişê li nêzî Cerablûsê armanc dike. Di texmîna te de ev nîşane ku piştgiriyên Kurdan bike li dijî Tirkiye û bersiva rûxandina firokeyê bide. Dembaş silav ji bo te û temaşevanên hêja biratî ev cara yekem e wek belafirîn Rûsî دوی دوره تو باران دکن دباریا مدا از وقت یعنی در وقت برسی به لسر کتنا وقت بالا فراوه یا نجبو و مسلا کرده یعنی تیکلی هنه دانی استاندنه که مباشر های نوبروان و هیزا کرده دا از مسلا حیا نها تونه یا تکز دکن بر پرسیارن کوبانی برکان الفراد دبیجن ام وقت داینی ستاندن نابرامو هفونده دا هیا لحیان ها دبیجن تا
داین وستانده دا ناگارا امده تنه دی باوری امده یعنی از ایرشین تن یعنی ایرشین روسی لسر داعش یان جبهت نصره بلکی تیکه به خدمتا و کردان لی اما قواتا ارتش آزاد وره آرمانش گرن باورم ته استفاده و ته آرمانش کردان دوه یکی ده تنه اونها جی ترکیه دوه اشکره کرنه دوه روسیه پشت دوه پیده و هیزاوی لشگری دوی واری دا درگاهدنه دا دخبته بله که زارا خاندن آواجی لسر و یکی چیه دما کو ایریش به سر داعش و سر نفتچه آرام و هر نفتی و تیه کو پروژه نفتچه آرام یا کو ترکیه بحثا و یدکه افدما که تک دان چو ایدی او پروژه بویا اوغر نما ایدی جارا کدن وگر روژه وی؟ بله یعنی او یعنی او بخوان ها پشتی گرا گاندنا ترکی انو ام که و منطقه آوا بکن جارا کدین ها تا راوستاندن و دمکداری جرا گرگ به پشتی افکتن بلا پرا روسیان امور هاتن شنداختن روسیا آشکرا خدای بره اوجی و یکی قبولناکی با آشکرا یعنی هر تشتی که جه ترکیه درباسی چه وارده به درباسی در سوریه به ده تو باران کرنه لی وقتی هیزا براستی هیزا کردی یعنی هیزا دیمقرات او خود هم یعنی او تنه مستفیده ده به فتره دا هر دالی دولی دغازن دعم و مسانده بکن به هیزه او مستفیدن لگاه با کسی سیویل یعنی ارتش آزاد واره آرمانش کرن باوری آمده او جید بیشن و ته آرمان جوان یعنی فایده وان تیده تنه به نه آوان نه آملت کن جه کوبانی روشنموان زارمست و گلک سپاس بودم و بشداریه و پشتی دمک جه بنابرتی و غریبی و پشتی که هولین چونه بر به اروپا و تیک چونه هروها روش جیان یا خراب دنا و کامپین پنامبران دا هجمارک مزن جه کردین روجاوه دا دریه ریاسی مالکا یا دنابرا باشور روجاوه کردستانه ودگرن جیه و وارن خواه بطیبتی پشتی پیدابون آرامی و درکتن مترسی داعش جنافچه روجاوه کردستانه آگاهی بهتر لسروی مجاره دوی راپوره دا د دماداوی درجه پنابرتی اولاتین سوری به تایبت کردن روجاوای کردستان بر بولاتین اوروپا د پربلم بویا جبر ګورو شوان لسوری هم به هم خراب تر دبو ل پشتي ګوهولدان انوان تاګو بګهجن اوروپا تک چون جمارک پنابر او دریا دریه سیمال کار ی د ناورا با شورو روجاوای کردستان ده نه چارمان ګوګرن ولاته خو والله هجرتنا الوضع في سوريا صارت فيها احداث روشا سوري پر خراب بو شر و کشتن و بهابون امن چارمان کوشبر ببن مگو دمکه امشخور بشغلن و دما داوید روشا رو جاوا آرام بو و خوش بو لو ما امی وگرن ولاته خو الحمد لله بلدنا صار في استقرار بدهان چیروکن پنابرتی و زحمتیان ریا کوچبرتی لسروی داری روزانه تنگوتن و گهدار کرن به تایبت چیروکن کسی گو خواستن در ریا آویره بگهجن یونانستانی لی او راستی بن آفکرینی دهاتن هروها راستی بن چافکرین و کریارین ریبران آن مهربان نعم یعنی المواطنین لما یطلع من روش آوائی ولاتیان روجاوا دماکو بریددن اروپا پشتی دگهین راستی خرابیتی و زحمتی جیان لور زلال دبه به تایبتی لسر ریا چونه لی پشتی که دخوازم وگرن او راستی پیشوازیه که خوشتن یک جسده میندن گوهشتن خلک روجاوا وگرن وار و جهن خواه او بو روشا زحمتی یاد هندر کامپان ده هربنا من حرب داعش هاجرنا على بلاد بره بله نتنه جبر کریارین رژیم اسد و توپینوی خلق نچارمان کوچبر ببن لی کریار و ترور رخستنا داعش جی سدمکی سرکه بو گونشتجین روژاوا بره خوابدن کوچبر تیه لی جبر روشا آرامی یا درست گونهال روژاوای کردستانی تی پیدا کرن ری لی پیش هجمارک مزن جی پنابران وکر دا گو وگرن ولاته خواه لی هیویه وان هنه گو درست بونه که اول هف کرنک دناو برا آلین سیاسی ین روژاوا دا پیدا ببه دا گوین مانجی وگرن روژاوا لی باجار اقامش لو حتا راگی هندن که هیزن اصایی شاری و بریا خسری جده و دست به کامپانیا گرتن جوانین باجیر بو لشگریا نچار کرنه جدر اکی جقامش لو جوریت نیوز را دا دیار کرن که دوریه که اصایی شان داکت نو تاخا بازار باجار اقامش لو
و هجمارا که جوانان کرد گرتنه به تایبتی لخاچاریه سنی و هلیلیه و پشترا برای واندانا ناوندین لشگریانه چار. هر وسا و لگوری زانیارین حاطنه به دست خسن که ده اوی کامپانی هفته یکی دوم بکن. دهل کامپا دومیز انجمن نشتمانی یا کردی لسوری انکسه خوابشاندانک لدیجی کریارین پارتیا یکتیا دموکرات پیاده لدارخستیه. رایدارین انکسه خوابشاندان به ناو دورشما تجاران ظلم پیاده قبول ناکن هلدان. بشدارین خوابشاندان نرازی بونا خواهی لسر سیاست پیاده نشاندانه و گوتن پیاده لسر گل روجاوه کردستانی ایدئولوژی حزبی فرزدکه. ریوبرین انا کسا هر وها راگیهاندنه که خوابیشاندان و چالاکی نوان لدیجی کریارن پیاده ده بردوان بن و به تو گوتنه وان ده ظلم پیاده قبول نکن. انجمن گشتی هر سه کانتون جزیره کوبانی عفرین درباری کریارن دولت ترکیه لسر روجاوا و پشتگیریاوه یا به چطه داعش را داخویانی اکوشاند. در داخلیانی دوها حتیه گوتن که روش به روش دجمناتی ترکیه دیجی کردان زیده دبه. هر وها دولت ترکیه که دیارین خواه قانون و هف پیمانی ناو دولتی بنفکده که. داخلیانی دبیجه که او کریارین ریجیم ترکیه شرمزه دکن و بانگ لرای گشتی یا ترکیه دکن که زخت لحکومت آکپه بکن دا که دست جی کریارین خواه ین هوانه برده و پشتگیری خواه یا بچته ین داعش را براوستینه. جالی که دنوا سر و کمار ترکی رجب طیب اردوغان و در بردوامی گفن دیجی روسیه دیار کری گوتیه که بلا روسیه با آگر نلیزه. اردوغان دهل باجار بایبور تی گوتیه که وان گلک جاران گوتنه. چه کار روسیه لسوری هیه؟ اردوغان گوتیه که تنها دولت که نروا لسوریه هیه و اسد 308,000 سویل کشتیه و روسیه ننچاره که بانگ گناهکاره کی وک اسد بجه بینه. اردوغان گوتیه که پشت روخاندن فروکه روسی وی سوزه هف پیمانیه که جه بوتین را کریه لی پوتین رد کری و برسف ندا. لگوری گوتن اردوغان نها پوتین به توپاران دشبریه سوری با آگر دلیزه. جه آلیه خواه سر کمار روسیه فلاتیمیر پوتین دیار کریه که جه داوبردن اردوغان جه دسلاتداریه ترکیه مجاره گلی ترکیه و تولی وی نابن. لگوری نوچه مالپار سپوتنیک لسرزار بردفکه که کرملین دیمیتری بوسکوف دیار کریه که سر کمار ترکیه رجب طیب اردوغان دی جوینین بو بویر پاریچه دا دخواست کریه که به سروک دولت روسیه فلادیمیر پوتین را حفدیتنه بکه. لی موسکو او دخواز اردوغان گیهاند پوتین هروها پوتین جی او دخواز رد کر و قبول نکر. راستی تکلی این دولت ترکیه بریخستنا تروریستی دا اشیره تک از دبه او گلک عالی ترکی بوی اکی توان باردکن. فرماندار بره یه ریخستنا هفیمانی اتلانتیکا با کوری یا ناتو ویسلی کلارک لسر و مجار راگهانده که ترکی به اشکرایی پشتگری ریخستنا تروریست دا اشیده که او او مجار بویه دمک دریش دمدیای ده تگوتو بشکرنه کو ترکی پیوندی هم به داعش ردکه. هر اوسا فرماندار ناتو یه بره ویسلی کلارک ده هفدیتنه که روشنموانی ده. دربار بازرگانی داعش یا پترول راگهاندو گوت. تکزی هنک و هن آلی پترول رخستنا داعش یده کرنه. و او پترول ده چه جیه کی. و تخمین مزن هنک و او بر به ترکیه و ده چه و لورت بلاف کرنه. جه آلی اکیدم و روسیا جی افیک تکز کره. کو ترکی پترول جی داعش وردگره. سروکمار روسی ولادیمیر پوتین راگهاندو گوت هیزن روسی کامیونین کو پترول داشه و دگو هیزن آرمانج کرن اوان کامیونان بشاو روش پترول جه هرمین ریخستنا داشه لسوریه و دگو هستن ترکیه. گلو امی باور بکن کو رایدارن ترکیه هایوان جوه یکی تنه. هفدن پوتین آنی زمان گولگور یاسای نتوین یک بویه کرین و فروتنا پترول لگل تروریستان قدغه یه او دازانینه که اوه به تروریزم را جوت ستانداریه دکنه او تکلین آبوریه لگل ریخستنا تروریست آداشه دکنه دوه ورن اشکره کرن او جذابه بنه. جه آلی اکیدن و پوتین درباره پیوندی اندنا ورا روسیا او ترکیه ده پشتی بویه را خستنا بالا فراشر آ روسی گوت ما ترکی وکه ولاتکی دوست دید
او متخمینا ایریشک وساند کرد. او لسروی امنچار بون که سیستم موشکین از چارسید لنفچه بجه بکنه. هجای گوتنه یکو بریا بویه را روخاندن افروکه روسی جالی ترکیه و. تکلین ترکیه به روسی را دوار عبوری ده پریقنج بونه. لئیرو او پشتی که فروکه روسی حتا روخاندنه. روسیا به فرمی را گهاند که وی همی تکلین خواهی عبوری به ترکیه را راوستانده. او او برسوا لشکری ناده. او ده بتنه او زخت عبوری لترکی بکه. او لسروی یکی جی فروکه روسی کمیون ریخستنده شیین که پترول بد گوهستن ترکیه تو باران کرنه. بله تماشاوان هجا جبو گنگا شکرنا وان مجارن به تواهی امنها بری خواب دن ترکیه لباجار غازی عینتاب لگل میه روشنامه وان باز بگاری بر پرسی بشه کردی ده آجانسا قاسیون ده که باز تو بخیراتی و بولتنه ندوار لشگری ندوار سیاسی ده تو آلین کردی بحث تلعرن ناکن گلو ماوی خلکی تلعرن بری خواب کده بله دن باش مامستا یوسف براستی چه گوشه ده بی؟ یعنی اگه تلعرنی و تلحاصله چه گوشه چه ده بی؟ و بری انهاجلی چه بود سال 2013 ده؟ اچه پر جی عاجزیه یعنی گو اف باجاری هان، اف گنده هان، گو اف کس که خلق سیویل دید هنه راستی تو باران دنک تند جهلا جهلا چکدارین ای داعشته و تانها تی کسی تی گوت نگوتیه تی روحنی سروی باجاری سروی گندی نهاتی دانین اتش تاید وک گور خویاد که دیار دکو گوتنه بر جوندین سیاسی و پولیتیکش خلکی گرکن همی هزاره از شهمی هزار دو بیشم طبعا اتش تاید تکست دکو گو نو جوار نگرکه مروف جوار گرکه بر جوندی وانی ای سیاسی بله که باز لالی که دنه جبر جغرافیا تل عرن هنکی زحمت انکو هنک هرگولین راگی هاندنه جوه داره بستیرن پرجران محول دانه که امنیزی که واده برن ببن نه خطین تلفونی بکارتن نه انترنت دو داره بکارتن ما دخواست هنکی روشش تناس بکن اگر که ته هرگولین زیده لباته هبن درباری پفشون و روش میدانی یا تل عرن آئیرو بله ماجی هول داغم کارم خوب بگین ان وقت اگه راست نو تکلی زحمت پیوندی زحمت پر زحمت گم کارم خوب بگین ان خلک باجر لیل گور اگه هگی ان گیان ما گو دو ایواری چقدر ان داش گون تو باران قربون انجام ده پنج کس سیویل جان خوجلس دان یک جناوان زاروک بو پازده کس بیندار کتن پچون سیویک هبون ناوان او هزن گلری ده ای پاراستنا گوند کن هب پفچون چه بون لی لگور آگاهی که هم هزن رژیم یک اوجی لویده که هنه پشتا وان هزا نگردنه اوان وقت خوی هیوی دکرون او پشتا وان بگرن دیشی چک دارن دا عاشی لی پشتا وان نگردن او یکا گو هشتی گو دا عاش کاره به بهتر پیش بکه به لی روشن ها لگور آگاهی انگیان بری چند ساعتا گونه ها نه او روش پر گرانی یعنی سبک مونی چک پفچون و تو بارندن که باز اگر که ام جت العرنه برای خوابدن آلیه کی دنه لهندر نفچه عزا زهیرو ام دی بیجن که کنکوژی اک لوان نفچه چی بیا و آلیه راگی هاندنه که آلیه ارتش شورشگر آنجاش سوار سجدار دکه که او کنکوژی پیکانیه تو هرگولین زیده درباری وی اکی لبا تهبن؟ بله اف مجاره هان گدوه تشته قدر کتن دو ایرو حاس به گونه او جش ثوار به و به توان بار دکن لی تشته گونه نه در کتن قدر خویانی آ جش ثوار گوی گویی ما ت ت کنکوشی چه نکردن ما تشت نکری افتن اف سیویل گو بونو قربانی اف جبر تو بارندنا جبهه نصره چه بونه لی او جی نگله کی دیار جبر جبهه نصره لگور ام دزانن یعنی لگور آگهی گیان ما هگر گو کومن بچوک هبن لوند را جدا جدا او فربونا هبونا جبهه نصره د گوندوار ای باکور د کیم بو یه هی دمک هی هی بونی بک جبهه نصره جوید کی ودک شه جوید وری ودک شه فا او هاگر گو هبه به هاگر گو هزن دن بن او دبر تو باران کرد بن او اف کن کشی چه بو به وک گو جش سوار د بجد به نه امنی ام افکریه او تشتی که مرکار بی اره لی او آج جبه تون نصر اول ویده که کامل ویده که هاگر گو هزن دن بن او ایو اول بنده جبه تون نصر بون اول ویده که گو پفچون دن آوان تن وک امزانون گو پفچون و آلوزی پر هنده ویده ورهانه ده دورا تنف دورا
برا فرخانا من او الويد براني او دبرك بفشوناي وبر الوزي الويد كي هنا بلكك باز لفي باري هناك اليندن بحثوي كتكن كو تركيا بشتغريا جبهه النصره باويك راس راس دكه وفي جاريجي ويج تشك دانا جبهه النصره داكو بكاربينه تشج دجي سيفيلن ويدافري تشج لدجي كتيبين وك جيش السوار لهمر فيك خاندان تل سر سياسه تركي تشاوايا براستی یعنی وقت سیاست ترکیه و دانستن دنیا دیگه خویا دیار و ترکیه او نه هزا آم کارمن هست هزا سوریه دموکراتیک او هزا نه لگور نه لگور سیاست آ ترکیه یه بیار اکید او چیته تکذب کنه او او الهر ناکن سر سیاست که چون کی یه پجت دادن و چون کی یه پجت دادن اف هزا کنه آمزانن کو ترکیه بریاد ما که برگه وان تو باران کربو ف ام نکارم تکذب کنم گونه ولی پشگیریک اشکاله و راست راست هبج جبهه نصره آنها لی او چت دیار گو او پشگیری آو به زهان جی نکه اگر گونه دیجی وی به یعنی اگر گونه او بلکی هزندن به پشگیری هزندن بکر نجبهه نصره تنه یعنی بلکی هزندن هم نویده که هزبور پرن حرار شامل وره یه جبهه شامیل وره یه هزن ایگو نزیکی سیاست ترکیه دویده ورد پرن یعنی بله روزنامه‌وان باز بگاری بر پرسه بشه کردی در آژانس قاسیون که غازی عینتاب لگل مبوگل اکسپاس.